አውሮት ማለት ነገራት ማለት ሕድ ሕድ ነገር ዋላ ክኾን ዘይኽእል ግን ኣብ ዕለታዊ እንቅስቃሴኻ ስለ ዝኾነ ነገር ፖዘቲቭሊም ነጋቲቭሊም ኣንደርስታንድ ጌርካ ምኻድ ኢለ ሕስብ ሕዚ ኣነ ከም መንእሰይ ብመንእሰይ ኣንጻር ኮይነ ትሪኦ ተለኹ ሓደ ሰብ ወይ ድማ ሓደ መንእሰይ ዓርሱ ክንደኛ ናይ ዝኣክል ንመጻኢ ሂወቱ ንቁሕ እዩ ወይ ድማ ተዘጋጅዩ ክንደኛ ናይ ዝኣክል ይኸደሎ ወይ ድማ ክንደየናይ ኣፍልጦ ኣለዎ ናይ መጻኢ ንቕሓቱ ኣእምሮኡስ ክንደየናይ ብሩህ እዩ ዝብል መልእኽቲ ዝህልዮ ክመስለ እንተሎ ና ወጣታት ዓይነት ከመይ ዓይነት ጌርና ንቐርፁ ምንድን ነው ብሩህ ነገር ክረአየና ኮይኑ ኢሉ ስማዕና ወጣታት ብሩህ ነገር ክረአዮም ከመይ ጌርና ንሰርሕ ዓይነት ነገር ኢሉ መስለኒላ እየ ኣብርሆት ማለት ሓደ ሰብ ብእንግሊዝኛ ኢንላይተንድ ንብሎ ንድዩ ኢንላይተንድ ንብሎ ሰብ ባዕሉ ዘብቕዐ ሰብ ማለት እዩ ንኣብነት ካብ ከባቢኡ ብምዕዛብ ክኾን ይኽእል ብፍላይ ድማ ብትምህርቲ መፅሓፍ ተንቢቡ እና ባዕሉ ዘብቕዐ ሰብ ኢንላይተንድ ንብሎ ወይ ብቑዕ ንብሎ ማለት እዩ እቲ ዘለካ ውሽጣዊ ተኽእሎ ሰባት ብዙሕ ግዜ ዓርሶም ክፈልጡ ክኽእል ኣለዎም ኣብ ምንታይ ቦታ ተኣትዮም እዮም ከድምዑ ዝኽእሉ ኣብ ምንታይ ኤርያ እንድሕር ሰሪሖም እዮም ውፅኢታዊ ኮይኖም ነብሶም ቀይሮም ቤተሰቦም ቀይሮም ንዓዲ እውን ዝሓሸ ኣስተዋፅኦ ክህልዎም ዝኽእል ዝብል ነገር ንምፍላጥ መጀመርያ ኣበየናይ ኤርያ እዮም ናቶም ውህብቶ ኣብ ምንታይ እዩ ዝብል ነገር ብዝተፈላለየ መልክዑ ውሽጦም ክፍትሹ ክኽእል ኣለዎም ማለት እዩ እሱ ብምንታይ ክፈልጥዎ ይኽእሉ ሓደ ዝኾነ ነገር ክሰርሑ ከለዉ ኣበየና እዮም ዝሓሸ ውፅኢት ኣምፅኦም ዝሓሸ ብገቢ ኣንጻር ክኸውን ይኽእል ግዜኦም ቆጢቦም ተለሎም ዝፍፅሙ ክኸውን ይኽእል ብዝተፈላለየ መልክዑ ደስ ይልዎም ዝሰርሕሉ ኤርያ ፕላስ ደሞ ውፅኢት ዘምፅሉ ኤርያ ኣብ ምንታይ እዩ ዝብል ካብ መዓልታዊ ካብ ዝገብርዎም ምንቅስቃሳት ዝሓሸ ውፅኢት ዘምፅሉ ኤርያ እንታይ ምዃኑ ድሕሪ ምፍላጥ ኣብኡ ደሞ ብምንባብ ክኾን ይኽእል ምስ ካልኦት ዘለዎም ኤክስፕሪንስ ሼር ብምግባር ክኾን ይኽእል ብዝተፈላለየ መልክዑ ነቲ ዘለዎም ውሽጣዊ ትህብቶ ውህብቶ ከማዕብልዎ ይኽእሉ ማለት እዩ ከም ካልእ ሰብ ከይኮነስ ንሱ ዓርሱ ፈሊጡ ብናይ ባዕሉ ዓርሱ መንነት ክጓዓዝ ኣለዎ ኣነ ከም ባዕለይ ክመስል ኣለኒ እምበር ካልእ ሰብስ ክመስል የብለይን ድማል ይመስለኒ ትነብሪ ተለኽስ ዝኾነ ካብ ሰብ ዘይጠየቕካይ ትነብሪ ማለት ካ ዝኾነ ዝተወሰነ እውቀት ይክልየ ክልኽእል ተወሰነ ፍልጠት ይክልየ ክልኽእል እንደለይ ትፈልጥዮ ነገር ዘለ ካብ ሰብ ትጥይቕ ኢኸ ማለት እዩ ተቕባልነት ክህልውኒ ኣለዎ ዝብል ሓሳብ እንድሕር ኣብ ስነ ኣእምሮካ ዝመላለስ ኮይኑ ሽዑስኻ ዓርሰይት ንሰባት ከመይ ገይረ ክርድእኒ ኣለዎም ንሰባት ከ ከመይ ገይረ ክርዳእኒና ኣነ ኣብዝብል ስብእናኻ ደቨሎፕ ንምጋራዊ ትምክረሉ ግዜ መፅሓፍቲ ተነብብና ኣለኻ ኢንተርኔት ሰርች ትገብርና ኣለኻ ካብ ዓበይቲ ሰባት ወይ ካብ ዝኾኑ ሰባት ሓሳብ ትቕበልና ኣለኻ ንስኻ ዓርስኻ ማለት ኤክስፕሌን ትገብሮ ትኽእል ማለት እዩ ዓርስኻ ንክትፈልጥ ክተንብብ ኣለካ ምክንያቱ ንኣብነት ሓደ ሰብ ባዕሉ ፈላጢ እየ ምሁር እየ ክብል ክእል እዩ ግን ክንደየናይ ንኣብነ ሞር ናንበበ ብዝኸደ ቁፅሪ ዝተፈላለዩ መፅሓፍቲ እናገለፀ ብዝኸደ ቁፅሪ ናይ ባዕሉ ናይ ፍልጠት መጠን ወይ ናይ ክእለት መጠን ክፈልጥ ይኽእል ማለት እዩ ስለዚ ሰብ ክተሓሓዝ ይኽእል ምስ ብቕዓት ናንበበ ትኸተሎ ሰብ ባዕሉ እናፈለጠ ይኸይድ ከባቢኡ እናፈለጠ ይኸይድ ካብኡ ተልዒሉ እንደገና ከባቢኡ ክቕይር ይኽእል ከባቢኡ ክቕይር ይኽእል ካብ ተግባር ተግንኢኻ ካብ ካልኦት ሰባት ካብቲ ኢንቫይሮንመንት ዘሎ ካልኦት ዝሰርሕዎ ስራሕቲ ተግንኢኻ ብምንባብ ኣብ ካልኦት ከባቢ ዝስራሕ ዘሎ ስራሕቲ ብምርኣይ ናብቲ ከባቢኻ ብምምፃእ ማለት እዩ ኣብ ዓድና ምስላታት ኣለዋ ምስ ኣብርሆት ኣሳሰራ ቀዲሙ እዚ ስልጣኔ እዚ እውን ኣባና ከም ዝነበረ ዘርእያ ሓንቲ ንኣብነት ልቢ ሰብ ክትምርምር ካብ በዕልኻ ጀምር ትብላ ኣላ በዕልኻ ብዝፈለጥካ ቆፅሪ ልብኻ ብዝፈለጥካ ቆፅሪ
نخالوتهم المفلات كم زك قال تستفل مسلعة سب سبني حاميو نايب على سلزير إيو نخالوت سبات بجمجام نخالوت سبات مفراج بتاع مقليلي بعلها مفلات بس بعلها مجزاي تزخب النجار نمستفعلون نتأمل نانا جريزي بتاع مسبق أبها لايو ناتن قدي فنس نعندها نعندها ما تنزبرون على حبايا أسلس حبايا هوسو كل عامل حمامنا وشتنا يزولو زي ما قولي هنا توتينا يوم فوسون كره ولهم كم نخلص جلس أنا نجاري كم يوم زعم مسلو مسلات تطلع معدنا وردت سلطاني خبزنا برزرعنا مسلات مالتي قالوا مسبره تأسسرة نحنا أبسلت أنا مزنا برنا لجزي ولدنا أبناء بروهت جوعزي أمنيرهم أبناء بروهت ناي نحات هلينا بركي أمنيرهم بعرسموني تأمامون نيرم بتجنا برام فلتت بتجنا برا تكنولوجيوني تأمامون نيرم عرس أمنة نيرم أو خلون عرس خفوت النتون نيرو نقاب قالوا تلم مهارون كف كف كفوت عتقينا من زداموس نيرم شو حدشتي أتحس سبات أتكاب تفر على بوتهم وش خلوا عدنا عينت أقوني من نيرم مست زلنا بحالي ده واحد يوم سرح لهم نيرم سلذي بعرس خام التأمان مفتر أو هلا عرسا خابق أتصل نثني ممهر عرسا خابق أتصل نثني منكح كاب قالوا تكاني ممهر لمدة خمس زنبرة يرئن ناتي زنبرة خناتات أو أبرهات زفلو تسباتونا لونا أفتقو عزنا بعد زرعكم كنوا سندخل زرعكم بزعبا فترة بزعبا فتاري بزعبا تفترة زت مرامر فلاس فايو كم مرامر كله عرسو بمدمات عرسو بمنكحيو إتا أنا النت نبلع نجر نعاء لعلي أبو مخاد بمكاريو زخلو ناي فلسف لنا حطوا تحت زمر لسه زراعة كوب قال بزف اللت يا راديو يا راديو أنت مفتح تا زنبرة أجمع من خفتها بتعمل زت أمته تعمل كحنيرة أفتا أم كينو نتي سأس خر أخلو تخرج غير روح عزب كله لعلي نفسه بخان أبزق على اللي أتها ميستر تجليس أتلو مالتي. سلذي زي بعد دقيقة ستيفانوس هون زين رئينا. بتسمونا بعلها مرأي عرسها منكح. أنا سو مسألة غير كأني ناي مفتر كيدتات كم زنا برو. بزحت قدامات اللو أب عدنا. زم قدامات زي أتوم ناي مرمر تكلت يوم نيرم. بعرسها نمفلات علم نمر دا يوم نيرم. تعبي هقوا استفترة عبس أجا مستفترة زي أتوم كافتي محبرة سب من يسألومي عجونا بقداماتنا عبي هابتي إزولو مس عبره تأساسرة شو بزي تأساسرة خستياتون كمزينا برنا يرئي أب قعزو عصر شو عطا عمتون كرخلنا بحاور أب كاف زبالنا حتى هلينا درجة بس حنا خمزينا برنا يرئي عنا النت لعلا عنا النت كينا خمزينا برنا وون يرئي أب تبعات أب فترة أب سمرة أمو واحد كمزينا برنا وبدن بيو زرقه بغض النظر تون عرسها ناي منكح عرسها ناي مفلات عرسها ناي مستخال قعزون نيرو بتعم بزح جم جامات يكبرون نيرهم عرسهم فليتهم عرسهم وندا استخالون إنه مخالب بتعم بزح جزام نيرو ناي حبار مريحنا تون نيرو أب جزية قلسي ناي حبار مريحنا كمات زخيل أنا بعلي فليتة ناي بعلي تالنت فليتة ناي كالو تالنت تون كدام استخال كل خوي مدم ما تزهالو ناي حبار مريحنا كهولي كليني سلازي كاب عرس مفلات كاب تالنت خام مفلات كاب قالوت نخالوتون كام مفلات زبقس يا حبار مريحنتون رينا لينا تنا يا بروت قعزون او تات اوهم كم زنبره مستفال يقالبو زحت فطراتات نيرو قال ابديتاتنا ونستوفو لينا زابروت ابزو هناتات زم سغاطمن افنت تي حج توم حج مصيوم زلو مرحتي بحرتاتو اديتاتنا بفطنتين ترديينو شبون ده حرايت واحد يقول له مالتي زي عرسا خام مفلات أنصار قالوا توم خام مفلات أنصار عمتات كم زنوبور نيريو زوم بقول لهم عمتات زي أتوم بإنرجيس لزقلوتش وبساعات لزقلوتش بالعزبة لناي فريكينسي ساعات وسلزقلوتش ونوع حق زي ناي مصنع عمل لهم تداه سيسنا ترينا بكبابي ناون على لون نعم كسر حجون كم عمتات كوينهم بتوع منازل له زوم ناي بروهت إنرجيتات يوم زي أتوم سو حدش نجار كم زي مخانو زي نجار زي مردائي كاليو اب موسيقى انا مردائي كاليو ساعه سعيتنا نبعلو ابز خباب نسع سعو ناي دقاته لينا برك مرايا مخانو كستيات يوريو مالتي
نحنا أننت قديمنا فتيرنا هنا أننت زفتر هزب خاني تأننت كم عام خدكم اللي خيليو حجوا أنت عرس منك إحنا ولا زلنا تأننت سفليتنا كافت حجزوا له بالحنة تبقيسنا نلعل نوصينا بالللنا مراد بتوصلنا درجة مرادنا جن أبز حدا شو حمت جن وسوم من ندادن بتقدم زنا بركات رح قريحة نقترف جني جبركاي حجزا لنا اللوناي حتى لنا بركي أبكر على درجة خمسة اللون مرأي يكاليو كم هزبي بتعمي زنشت أن هو تذهبنا بهجي حرنت فتح حاليتون يوم زيوم أب كلهم قعزوتاتنا زر رأيو نجارات يوم زيوم حجون تراقبنا يوم أب خسيات مسعة خمسة كال مرأي نخلينا حجي أبزلنا لهنا تاتون كر خلنا قصري ناب عينت كنكير زقبنا جزئنا زلنا زلنا بمول وتالنت فليتنا على بعدنا فليتنا توم تالنت ناب عينت ناب أفرعينت كنكيرهم كم زلنا ون كنرد أول زقبنا جزئيو علمو من قد أنا بزيت خيز زلنا نفت عرس فلتت نفت سمرتها وكايدي أتخيز زلا لومي وصانع عم زبهال بعلاهم فلات تالنت خامل مع تالنت خافلي خامل مع لا يكالو تالنت ذاته وانت ردي كم ساعته متأساري تو صانع عم زبهال ناب قد تالنت نايم معه زيهم بمولهم بس عرفت فلتت تأساسرو عمتات يوم تدخلنا تون ولا زلنا هابت زفترن هابت خرز خيلن هابت خساسن زخيلتي لبونا ناي بمول إنت عمرنا لبنا منفسنا كلنا جرز حزتي إنرجينا زح ز من إنت ناي كلنا جرز فترنا قبل لبونا وي إنرجينا قبل لبونا وي إقonomي تلاعلنا وانت دخلنا تكسب رقم دخلون مردع بتعنو وسان إنت علوه سلازي أب عرس فتات كنوكو عز كلنا خم عدي حلفون مزعن كرخبل نايو أب قداماتنا بتفعل لي من قد تقميت أمزر لو فلتاتات مسمح برسب كرخبل نايو إتي كسال حجي كن رئيو زي كألنا عقمتاتنا بي انرجي قلت عقمتاتنا ون مستزر رئي عقمتاتا واحدنا تأمر نمسرح يقلن نايو أوسانا أوشتنا وني زول خابدا قلت بيو قصايا يكونن بأفراينة تونز قلت عقميو سلازي لبونا ومواغر ويكال لبونا وحابتا خم وصانع كم وصانع حابت وسيدكا ناب دخلنا تون كن بتوسخ خم دخل مرأي كالي عرس فلتات كم بالكلنا حدا وهود ناب زعبا نابرانا إنا نزارب زلنا خالي كوفيلك عرس خافليتكا أب تفلي بوتها أخوين كات فترة نجرا يكونن فتران عرس فلتات توهيدهم يمزخدو عرس فلتات كم بالكلنا أوشتنا زلو من نشاط ويك أتنا شوت أنو بلوتي إنسبيريشن نبلو أسون خبره أسون خجله أسو كجهد نايمخ على قعزوي تي عرس فلتات نولا زلنا بزعبة فلتاتي نانزار بزلنا بزعبة حمحتات من مرمار بزعبة بعلقة خون كلها أنا عمقتي اليوم سلازو عمقت بزول لو من قد بعلنا ناي مفلات قداي خون فلتات كانت عايزة وتسأكا زفلت كايو نجر كم دليت كحد جزءه ناب دليت كحد مولو كم دليت كغير كحد محاضرو كاون هتس أنا خطوات سوون يخ لكاي سلازو خيرنا حرنتنا ممكن الرجاجس نخلينا نتبع علنا زفت أرنا يسب إننا لعلي وخيرنا نتبع عنا زفترنا يو ناي محبر سب لبونا وقري لعلي أخينا نابتنا شو تنا وانت مليسنا تأمر نمسرحون بتعميه زخلنا عرسنا ندافلتنا بزخلنا وزري سوريات مستوى مستياتنا نخون علم بقليل نمرد أو نخيل تهم درع تاتنا سل نقولهم بقليل علمون بنسرت نخندر الدعي قبرنا سل زفتراتاتون بتعمي خصوصاً يوم أوشتنا من بتتان سلزيلنا مسفحلنا سل تعرقنا ومسكانو أكلاتونا متعرق عدلنا بتعمي يسفحلنا سلز حبير كان يمسرح عدلون بتعمي كستاي جبرو نقعت لنا نون دابر رخنا نخن كيد عمتاتنا تالنتنا تردي نون تالنتنا داس السنة نفت أراجع زون نخن كيد وصلنا تالو زعر سفلت نولا زلنا عرس فلتت تخرتك زحيل الكائن ناي تخرت كان ناي موسى عموني وزمسلك ناي محلان بتخرت أبحان تقول داي توسين كان ناي مترف تدلي خاص أبزخون تنجر نحم نحمش تدي غادي عصر تدي غا أتوكر كان ناي مسرح عموني فترة الك سلزم جبرو مسرح تات تو مسرح تات نبوم الأم بتخرتي نحن صرحه حسابات كنا حسب كنا بتخرتي نحن حسب
سمعتنا وكسمعنا خلنا بتخرتنا سلازم زيهم بملهم توحيدهم حقوس زخنة نعملوا إن زوسد هي وطول زوسدنا نجار يزخون زي عرس فتة توسنا أي نجار أقول عندنا زنبرنا بزعبا هي وزنبرنا أمنتن بيزك ترست زبلون كأو بقى تسأل خات تمعولون عرس نقعت عمن يتوسنا نجار بقول عندنا كان نهيوت نخت أمنات نتفطر نخت أم ممكن كات تي كنا تاتكم متنيرو تي زعبيكا environment holding environment زبلوا عرسخان مفلاتن عرسخان مجزاني قللكا عاوز أجمع تنيرو خاني أفتح ولعنة كازنا برت ناي نحات لينا بركي أتقصل سلاز تملي سكان عرس منكح عرس فلت عام تزيد أبيركا تاب كل عنة كازنا برت ناي نحات درجة أتقصل أنا زنكلت أنا جراتين وسنتي عام تاد فترة عرس فلتت كنزارب كلنا صفحتات اللو انا دا انا بسيف فلت يوين لنا كنزارب نخلينا بصفحتات ترينا يمكن قللنا ايتي نمردو لازم مجمريا اب سوشيال ميديا نوعلو نريو اننتون الله ما ننت انا خمسين لاون كنجلط نخلينا نا سوشيال ميديا اننتنا كافتي حمرتا وزبال كافتي وسانا يزبال كافتي ناي تنشطو مننتنا بطعم تفلي كاو بتعم بخصايز جبر اي نو كاو حجم بنقينا اصيلنا انا منيلنا نقولص نغرون الله عرس مسلي عرس ملكتا زبال بنيامس كم زتنكار اي انا خمس ايلنا ني اب سباتون كرئيلنا ندليو ملكتا الله سو قصيل زمص صفحزي عرس مسلي سلف ايميج زبال مالتي زونا يكونن غنا ماننتنا تاكلنيا ماننتنا زي يكونن قصيلنا نرئيهم بحرتات كالو ثم نرئيهم بحرتاتهم كن عزم نخيلينا أنا تنكر رأي داولكو ثم زرئيهم بحرتات كن مسؤول زت سوا أخونيهم أبس عتي زخب زركم داولكو مسؤول زت سوا بحرتات كر أخيلي بس عكس يوم كمين أنا جبر بتقارنو سل ننبر مالتي سلز بحرتات كتيرهم يموتوا ثم بحرتات كن قالهم كلنا ون ناب عمل خاخت عن خيد مالتي ناب عمل خاخت عن خيد املخاختا خنگل خلنا ناب گونصتات نخيت اوشتنا خمت قارنو خوينوم حيزومنا زلو ززابعنا تقارنو تات نخيت نز خنگل خلنا نافتم مسرتا عين زبحالو سمعيتات نافتم دليتنان باهغنا نخيد مالتي مسرتا زبحال فرحنان باهغنا بيزيك فيرنا بيزيك ديزاير زبحالو ناب اتم نخيد مالتي نز مسكل حنا خاني اتن نافتا عالم نرئ الله منتصر وعالم نرئ الله تمام تان خير مالتي نافت بارادايم نان خير إذا مسجلا هنا أيو نافت أبكونتات زي مسرات فوتس أم زخونة تنشط أنا نمتص مالتي شو لازم يوم بملهم صفحتات كم شن كرتي ده قالها خد كير كله خيا عرس خا فليت كذب بهالمبر قبل على زلوا بعرس مسلي ترى حدا رجع زلوا نجر وسبز عبا خبز إحنا جرا يزاره مني شو لازم عرس فتات كم بالكنا زيهم بملهم صفحتات زي أتو نايمر أي نجر مخانو كرد أن اللوه مالتيو أمرونا باتي زمتسانا اللو ناي ودي سبع بيت مخنيات تي لبونانا ني منبار ني سارفاي فاليو تقريسو ونياتو ودي سبع تفالا لي حدقاتات سلزمتس أفرح خبابي أفرح زت أنتن عمرنا دا دعبنا متي لخم دكسب سلزة تازلة توسعة تازلة تو إنرجي ب ب أوبتيمم بزخونة بسلوت بزخونة منجدي إفشنت بزخونة منجدي كم يجرى سلعة يمكت بزبل منجدي أفرح زبجس كابد الجز موج وتسعة وتات عم كل خالد مسرت أمره لبونا أيو ودسم دعوية مزي. سلزة خيدا خيدا إذا نمكّل خيالات فتر سلزة خونا دروتنا تكون لواي. ماني أتو سلوتنا سلزة دللي. efficiency سلزة دللي. تازلات كإنرجي أب تكبر كتوع على أب مكّل خال كتوع على سلزة لك. علم ترى إلا أمرائك تات توحدة نيها. سلزة علم صفح عند هاللوت بستوى السنة منتصر مرأي تجمر مالك. كفر حون سلة بقص أب قبر مرسي عاتنا برتا لبونا أنا. إتو ديفولت تي تلمده ناي أمره أكيدانا ويناي لبونا أكيدانا خمسة إزمسن.
እቲ ዘይውና እውን ብሎ ዘለና እዙ እዩ ስለዚ ከመይ ጌርና ኢና ካብዚ ንወፅእ ዝብል ትሕቶ ው ናሓትት ዘለና ሕጂ ከ ዓለም ተቐይረ እያ ሕጂ ፈጠራ እዩ ዘድሊ ምትዕፅፃፍ እዩ ዘድሊ ምምሃር እዩ ዘድሊ እዞም ናይ ወዲ ሰብ ዝበሃሉ ናይ ምንባር ሓደጋታት ዝበሃሉ ኣብ መብዛሕትኡ ናይ ወዲ ሰብ ኩነታት የለዉ ስለዚ ከመይ ጌርክ ኢኻ ንፈጠራ ንምምሃር ዝምቹ ኣእምሮ ይህልዎን ኢልካ ተሓተት ማለት እዩ ንዓ ንምግባር እታ ምንቃሕ ተድልላ ማለት እዩ ኣብ ምንቃሕ ኩሉ ነገር ኣስፊሒኻ ኢኻ ትሪዮ እቲ ሓዝካያ ዘለኻ ፓራዳይም እቲ ሓዝካያ ዘለኻ ጠማምታ ኩሉ ግዜ ኢኻ ትከታተላ ትምርምራ ክትከታተለ ከለኻ ተመሊሳ ተኣሲራትካ ዝነበረት ኣጠማምታ እንታይ ትኾናላ ማለት እዩ ናብ ዕቑር ዓቕሚ ትሰጋገር ኣላ ማለት እዩ ናብ ዕቑር ዓቕሚ ትሰጋገር ስለዚ ከም ዓቕሚ እውን ትጥቀመላ ማለት እዩ ስለዚ ካይዳ ንብሎ ዘለና ካብቲ ዘይውናዊ ኣካይዳ ወፂና ናብዚ ክንመፅእ ኣለና እቲ ዓርሰ ፍልጠት ንብሎ ዘለና ከምኡ ክንገብር ከለና ዓለም ኣስፍሒና ምርኣይ ንኽእል ኢና ብቕልጡፍ ኢና ንምሃር ኣብ ውሽጥና ኢና ነተኩር ካብ ውሽጣዊ ተነሽጦና ተበጊስና ኢና እውን ፈጠራታት ነንፀባርቕ ኣብ ዓለም ማለት እዩ ደጋውያን ነገራት ብዙሕ ኣይደፍኡናን እዮም ስለዚ ካብ ዕንክሊ ንወፅእ ኣለና ናብ ቀፃሊ ዕቤት እውን ንመፅእ ኣለና ማለት እዩ ናይ ንቕሓት ህሊና ብርክታት ክንርኢ ከለና ሕፍረት ኣሎ መጀመርያ ደጋዊ ሓይሊ ብጣዕሚ ይስዕረካ ኣሎ እዚ እታ ውሽጣዊ ሓይልኻ ንእሽተያ ትኸውን ዘላ ምስ ደጋዊ ሓይሊ እውን ኣብ ምትፍናን ኣብ ምጉናፅ ኣይትኣቱን ኢኻ ዘለኻ ቀፂላ ፍርሒ ትመፅእ ኣብ ፍርሒ ናይ ባዕልኻ ዓቕሚ እውን ኣለካ ሓይሊ ኣለካ ደጋዊ ሓይሊ እውን ኣሎ ክልቲኡ ምጉናፅ ይፈጠር ማለት እዩ ዳርጋ መዓር ሓይሊ እውን ይህልዎ ኣብ ፍርሒ ከባቢ ዳሕራ ግን ናሰዓርካ ብዝኸድካ ቆፅር ነቲ ደጋዊ ሓይሊ እቲ ኩርዓት ይመፅእ ይኽእል የለካ ዝብል ይመፅእ ዘንቀሲ ኢልካ ናብ ትብዓት ትኸይድ ኣብ ትብዓት ኣብ ምምራቅ ትጅምር ማለት እዩ እቶም ብምልአን ናይ ሕፍረት ፍርሐን ናይ ኩርዓትን ኣካይዳታት ዘንቕሓት ህልና እዚ ኣካይዳታት ደጋውያን እየን ኣብ ደገ እን ዝምስረታ ኣብ ግብረ መልሲ እን ዝምስረታ ብዘይውነ እየን ዝኸዳ ኣብቲ ዘይንቑሕ ንብሎ ኢና ንኸፍሎ ምንቃሕ ዝጅምር ምምራፅ ክትጅምር ከለካ እዩ ደጋውያን ኩነታት ምንም ይኹኑ ምንም ካብ ባህግኻን ካብ ተነሽጦኻ እንተበጊስካ ዓለ ናይ ባዕላ ዓለ ምፍጣር ክትጅምር ከለካ እዩ ምንቃሕ ዝበሃል ዘሎ ካብ ተባዓት ዘሚርካ ናብ ካልኦት ልዕሊ እዩ ዘለዎም ክትከይድ ከለካ ማለት እዩ ብከምዚ ደረጃ እውን ኩሎም ስራሕ እውን በዚ ደረጃ ዝምርኣይ ንኽእል ኢና ኣብ ፍርሒ ኮንካ ትሰርሖ ስራሕን ኣብ ተባዓት ኮንካ ትሰርሖ ስራሕን ተፈላለየ እዩ ኩናት እውን ንግጠምቴልካ ዝተፈላለየ ትርጉም እዩ ዘለዎ ኣብ ፍርሒ ኮንካ መፀኒ ፀላእ እንዳበልካ ኣብቲ ናይ ፀላእ ኤነርጂ ኢኻ ትገጥም ዳርጋይ ትሰዓርን ነዊሕ ግዜ እውን ትፀንሕ ኣብቲ በዓት ኮንካ ግን ንፀላኢ ንምፅናዕኻ ትጥቀመሉ እምበር ፀላኢ ኣብ ልቦናኻ ይኣቱን እዩ ናይ ባዕልኻ ህይወት ኣለካ ናይ ባዕልኻ ኤነርጂ ኣለካ መብዛሕትኡ ግዜ ከ ባዕልኻ ኢኻ ተተኩር ናይ ባዕልኻ ዓለም እውን ኣለካ ናይ ባዕልኻ ዓውደ ኩናት ኢኻ እውን ትፈጥር ኣብቲ ትብዓት ክትከውን ከለኻ ስለዚ ኩሉ ስራሕ ኣፈጣጥራኻ ኢቨን ምስ ወዲ ሰባት ዘለካ ርክቡ ብኡኡ ዝፈላለ ኣብ ፍርሒ ክትኮን ከለካ ብፍርሒ ዓይኒ ኢኻ ትሪኦ ኩለ ነገራት ክትጠራጠረን ኢኻ ተጠራጠረ ኢኻ ኣብ ትብዓት ዘሎ ሰብ ግን ኣወንታዊ ዝኾነ ኤነርጂ ዝፈጥር ኣማራጭታት ዝፈጥር ዓይነት ርክብ ምስ ሰባት እንዳፈጠረ ዝኸይድና እዚ ነገራት እዚ እውን ምስ ትበሃል ንለውጡ እውን ንሪእየሉ ብኸምኡ እዩ ኣብ ፍርሒ ኮንካ ለውጡ ብጣዕሚ ሰጋእ መጋእ ዘብለካ ኣብ ትብዓት ክትኮን ከለካ ግን ለውጡ ካብ ውሽጢካ ኢኻ ተበጋግሶ ዕምቀት እንዳሃብካ ንውሽጢኻ ለውጡ እንዳፈጠርካ ትኸይድ መሪሕነት እውን ክንርኢ ንኽእል ኢና ኣብ ፍርሓት ደረጃ ዘሎ ንቕሓት ህሊና ዘሎ መራሒ ኣብ ከባቢኡ ዘሎ ሰባት ኣይኣምንን እዩ ሓይሊ እውን ኣሂቦምን እንዳተጠራጠረ እዩ ዝነብር ትብዓት ክትከውን ከለኻ ግን ብባዕልኻ እውን ትተኣማመን ኢኻ ኣብ ከባቢኻ እውን ብዓርሶም ዝተኣማመኑ ሰባት ኢኻ ትስብስብ ሶ ተፈለየ ኣበርኩ ናይ ባዕልኻ ታለንት ስኻ ይህልወካ እሳቶም ናይ ባዕሎም ታለንት ይህልዎም እቲ ናይ ሓባር ንብሎ መሪሕነት ኣብ ግዜ ገሊ እውን ዝነበረ መሪሕነት ይመፅእ ማለት እዩ ተኸባቢርካ ኣዓእምኻ ዳውፃኻ ዳተመሃሃርካ ዳተሳገርካ እውን ትኸደሉ ጉዕዞታት እዩ ዝፍጠር ኣብቲ ትብዓት ክንሰግር ከለና ተወሳነ ሕቶ ንዓና ከም ህዝቢ ሓደሓደ ግዜ ኩርዓት ኣለና ኣብ ፍርሒ እውን ተኣቱ ኢኻ ሓደሓደ ግዜ ወሳናይ ጉዕዞ ሕጂ ዘለየና ናፍታ ትብዓት ምስጋር እያ ኣብ ምርጫታትና ኣብ ባህግታትና ናይ ምንባር ጉዳዩ ከም ጉዳይ ዝለዓል ማለት እዩ ትኩረትካ እውን ብኡ ይውሰን
أفرح خوينك دقاو تخرتي زلوك أب تبعت كن أوشت خا خا تتكر سك أتا تليمون كأوشت أو علامها كأوشت أو بهجة خا تبقيس كأخا نعتم تم كتم سلاز تفعل عليه ترقم كم زلون مردة حقتها تلو خرد الناس جبر هذا علمنا يبعلنا نتصبر عليها أبت حتى خوينك أبت حتى نق حتى لين خوينك علم كتوقع ساتخليها كم زلوا جيرو منه كم زلوا بتسيع منه قال قال زبل علم جن سمرت زلوا فتصمنا ناي تفطر حق فتصمنا تلو أب على هذا الإنرجي كابد جخمة سكاي كإلني كل سفولين تلو كل سمنا يبعل يونيك زخوانة تالنت اللوو موزع مركبون زي مركبون يتي أقداس نقر قديمة همزنا وزوال كوو زي نوقو حق كايدا كايدو خايدو بعلي زقتل دروتنا تنافت أرى تا عالم زرق إلا ما نترون داس غفة سلاز خايد كايدو خايدو بعلي زقتل قرم بيت أو كايدا ايزو اللوو اتاز فرحة نقري أميج أرشا زرخباتي زي نوقو حق كايدا سبات كايكو تأترني لو زفرح زنبارة تخوينو تي زي نوقو حق كايدا أميج أرشا سبات يمزكو تأترو بأون نوعرش قتل مالتي. سلاز نينق زينق حكاينا مودة أتو موتي. تزينق حيو مالتي. تزينق حيو موت كم زخونون. مرد يدلي. بزعبانا إنرجي إنفورميشن سيستم ينان زارب زلنا. سبس بزمنة ترزي. كم حدا بالحنة زلوا. زمهر. ناي ساعتاوي ناي حبرتا سيستم ينان نريق زلنا خوم يووني تي خستاي. تي ساينسون زنقرنا زلوا. كابزا انتارزو تبومنا ومنزارو منقرات نما قلسون يتاكميو. أما حبر سوون كوع الزخيليو كلهم زقاتوا من نجارات عدلاتيهم نوع عنا عندنا حنا نغنكير كم عدل متكام نخيلينا انتاي انتاي من قد تاتي تؤمنا عرسنا نمفلات زبل كم قداي تلعلنا حدث وسنة عرس مرمرة ما عرس مرمرة أكيد علو بعالم زفلوتو بناي سايكولوجي زعبي زلو ناي سايكوميتريكس بحالو من قد تاتالو ناعتم تطعيمكا بعالخا ممرمار بعاتم ماني عنيلكا مقنزاب بتم عانتو يزقلتم زنوركو تصفحتات بعالخا مرأيالو كالي بعالخا معزاب استنفاسكا معزاب تخيليخا عتنفافسخا سمعيتكا خمي كم زلو معزاب تخيليخا حسابكا خمي كم زلو معزاب نخيلينا تي هو سناون كما انت عينت سمعيت سمعوا له من غنزام نخيلينا سوز من قد متقام نخيلينا كالم سود سباب زلنا ركب تمستغابر ني مدماص متقام بوزح غزي نبعناون عين الدامصن سباتون عين الدامصن اب بوتون زخونه نقحتينا زلنا اب زينقح امور يا خاطر بوزح غزي كن بعلها غزيها تناي بعلها دمصون اداميصكا تناي بعلها دمص دو تزيلو نتو نتسبس نتي كالاواي سب نتي مساحه زله سب اي سو ايكون كان سمع زله انا على حد دمصي حتسمع زله لذلك ترى معنا ون دمص دو ابيلنا مستو ود سبس تراخيبنا مست مسانا زله ود سب مسلبون مسا امرؤن بس منفسون تراخيبنا من دماص مكاري تعبي ناي نقحات ملكعنا زيوم عينت اكسرسايزات زوم ناي من دماص اكسرسايزات اون براكتس كنغبر نخلينا اب تكبارون غزي خيط فانا بتخرت ناي مسرح لمن بداتون كنغبر خينا تفطرو تفطرون بدن بيا مس زي تراخبنا صوت مستفطرون بزحر كمغبار نابعل خمس اي طمكايو كم زلنا عاد خان بزح انرجي تاع تالو نابز سحبنا ساتون بدن بي متقامي كاليو كلنا بيونيفرسيتي بزعوا يونيفرسيتي راخب حقتات نعناون زوعله بفيزيك زركوب زلو بمولو حقتات نابعنا ونوسينا تركم كل ممكننا زون كلهم أكيدات هذياتهم كنت كامن خيلينا نأبنا تزأكل أبنا تنمهاب بقاعد سأل بزح علالات كنقبرها لنا أبنا تزأكل جن حج خفالتكم للي للهو بعلم تبوق تقبلنا ترخي بنزلوا كلت تلاتة اللوا إني أجرامنا MBTI زبها لنا أي سايكوميتريك سيستم زي سايكوميتريكس ويكا سايكو انفورماتيكس بها الاريا دعابي زمت زولو يو عدماني ابسلون بونا زولو سنون بونا ساينس زولو عبيت هالو نيرو ساينس بها نعمرو ساينس وون كالي تكنولوجي لومي
ኣብ ሶሻል ሚድያ ብምሉእ ንገብሮ ምንቅስቃስ ተኸታቲሉ እንታይ ዓይነት ሰብ ኢና ምፍላይ ዝኽእል ቴክኖሎጂ በፂሕና ኣለና ተዘይንቑሕ ማንነትና ኣብ ሶሻል ሚድያ ብዝገብሮ ምንቅስቃስ ባህርታትና ይዛረብ እዩ እንታይ ዓይነት ኣተሓስባ ከም ዘለና ምና ዝኣመሰሉ ማለት እዩ እዚኣቶም እዚ ናይ ኢንፎርሜሽን ቴክኖሎጂ ዕብት እውን ንባዕሉ ዓብ ስዳሮ እዩ ዝኸይድ ዘሎ እዚኣቶም ተጣሚሮም ሕጂ ዓርስኻ ንምፍላጥ መሊእኻ ዓርስኻ ምፍላጥ ክከብድ እዩ ግን ብተወሰነ ደረጃ ባዕልካ ትፈልጠሉ ኩነታት እዳተፈጠረ እዩ ዝኸይድ ዘሎ ስለነዚኣተን ዝጠቕማ ኢንያግራም ና ኤምቢቲኣይ ዝበሃላ ቱላት ኣለዋ ብደንቢ ክትርእይዎን ትኽእሉ ኢኹም ቅድሚ ሕጂ እውን ዘይረኣናየን ንኸውን ኣንፈትና ናብ ስለ ዘይግበርና የን እምበር ዝፍለጣ ክስተያት የን ቀዲመን ዝነበራ የን ዚአን ባይዞ ብዛዕባ ዓርሰ ፍልጠት ቶም ፍላስፋ ዝበሃሉ ብኩሎም ውን ዝሓተዎ ሕቶ እዚ እዩ ኩለን ሃይማኖታት እውን ዓርስኻ ፍለጥ የን ዝብላ ሳይንስ እውን ሉ ብዛዕባ እዚ እዩ ከይድካ ከድካስ ብዛዕባ ነብስኻ ምፍላጥ እዩ ብዛዕባ ዓለም ምፍላጥ ጥራሕ ኣይኮነን መወዳእቱ እሱ እዩና እዘን ቱላት እዚኣተን ዘን ኢንያግራም ና ኤምቢቲኣይ ዝበሃላ ካብ ቀዲመን እውን ዝነበረ ክስታይቲ ኢንያግራም ሕጂ ዳርጋ ን2,000 ዓመት ዝፀንሐ እዩ ሕጂ ከዓ ብሞደርን ሳይኮሎጂ እውን ተደጊፉ መፂእ ኣሎ መብዛሕትአን ዩኒቨርሲቲታት ንተምሃሮ ንምምልማል ምናም ዝጥቀማሉ እየን መብዛሕትአን ኩባንያታት ዘን ፎርችን 500 ዝበሃላ ካምፓኒታት እውን ይጥቀማሉ ናይ ስለላ ተቋማት ናይ ድህነት ተቋማት በዓል ሲኣይኤ በዓል ሞሳድ በዓል ኤፍቢኣይ እውን እዚ ተጠቒሞም እዮም ብዛዕባ ፀላእቶም ንምርዳእ ዝምክሩ ማለት እዩ ኣነ እውን ኣጋጣሚ ኣብቲ ዝነበርኩሉ መስራ ቤት ናይ መረጃና ድህነት መስራ ቤት እዩ ብዛዕባ ፀላእይ ንምርዳእ ምናምና ንጥቀመሎም ነበርና ንባዓልና ውን ንፍላጥ ወሳነት ንባዓልና ንፍላጥ ኣብኡ ከሎ ግን ብዛዕባ ፀላእ እውን ንምፍላጥ ንጥቀመሎም ነበርና እዩ ካብ ኢንሳ ካብ ዝምስረት ጀሚሩ እቲ ኤምቢቲኣይ ዝበሃል ኣብ ተግባር ነውዕሎ ነርና ካብ 2007 ጀሚርና ከዓ እቲ ኢንያግራም እውን ንትግብሮ ነበርና እዩ ንግዜኡ በዚ ወዲእ ኣለኹ ቀፃሊ ዘርርብ ንምግባር ኣብ ፌስቡክ ክንራኸብ ንኽእል ኢና ካልኦት ምድላዋት እውን በዚ መናእሰይ ቢሮ እውን ከም ንቕፅል ብጣዕሚ እርግፀኛ እየ ሕጂ ንምጅማር ዝኣክል ኢና ንዕልል ዘለና ማለት እዩ ብጣዕሚ እየ ዘመስግን